صور صور خفض الفيديو. الله يا ويله مني. هذه الحكومة يقوم بحث. رفع الخريطة. عوافي عوافي. الله يقويكم. ما اطلع حتى خشمي ما طلع. هذا من هالجبة جاي الرياض. يحسبوا بهالنهود الحين. وين جدك؟ وين بيت؟ طيب ما عندك خلفية ان موجود حظر تجول من الدولة الان؟ الا بس شو اسوي؟ ما في احد يجيبه. كيف ما في احد؟ احنا في غرامة 10,000 ريال للمتجولين الان. طيب بس المرة اول يوم يعني. سميه؟ اول يوم عادي مشوها لي. لا ما في شيء اسمه عادي، الدولة وجهت خطاب واضح بجميع التواصل الاجتماعي انه خلاص الساعة 7 يعلق التجول نهائيا. معك اثبات؟ طيب اثباتك. مرة؟ مرة هي. معك رخصة؟